بلوچ یکجہتی کمیٹی کی مرکزی آرگنائزر ڈاکٹر ماہ رنگ بلوچ اور صبغت اللہ شاہ جی آج 26 نومبر کو گوادر سے تربت پہنچ گئے۔ دوپہر کو کیچ بار روم میں وکلا کے ویلکم پروگرام میں شرکت کی۔ پروگرام میں عبدالمجید شاہ نے ڈاکٹر ماہ رنگ بلوچ کو بار روم میں خوش آمدید کہتے ہوئے کہا کہ گوادر بار ءِ سنگتانی کوششانی، وکیلانی، کیچ بار ءِ سینئریں وکیل، ٹیم ءِ جو شمئے لیگل اسسٹنس کہ شمارا داتگی تو آہانی منت و شکریہ ادا کنگا۔ ما پدا یک بری تی شکریہ ادا کنیں۔ وجہ مئے کار بار ایسوسی ایشنانی ہمیشی ایں۔ چونکہ مئے وتی لینگویج، وتی زبانی، و مئے وتی طریقہ کاری، مئے وتی عملی، مئے کار یقیناً لیگل فریٹرنیٹی ہمیشی کہ ما لیگل وے ءَ کار کنیں۔ ما کانسٹیٹیوشنلٹی ءِ سرا بلیو کنیں، ما عدالتانی، ہمے عدالتانی توکا انصاف گریں، و انصاف ما گتا۔ مرچی واجہ ترا 7(8) ءِ 302 ءَ ترا گوادر ءِ ججا بیل داتا، شمارا مبارک بہ بی، و ججا اوں انصاف داتا۔ اے بالکل یک قسم جسٹس چاہیے داتا۔ مرچی وھدے کہ ادا مئے ایشو بوتا، ما وتی جوڈیشل آفیسرانا آہانا کنسلٹ کتا، تو آئی آرڈر پاس کتا کہ یک گھنٹے ءِ توکا اگہ FIRs ہستیں، ہمے رولز اینڈ ریگولیشنانی مطابق آئی کاپی پرووائیڈ بکنیں۔ اگہ FIR نی، تحریری طورا بلک بدے کہ FIR نی، پرچہ کہ میڈم ءَ ادا ما اے واسطہ شیڈول کتا کہ اگہ آئی FIR ہستیں تو آئی بیل بیفورا ما تیار کنیں، و شمے بیل بیفورا تیار کنیں، شمارا بیل کنیں۔ اے گپ وتی جاگہ تئی ہستیں کہ شمے وے آف اسٹرگل، شما ہیبیچول جوڑ بوتگے، بلے ایشی کہ کیچ بار ایسوسی ایشن، مکران ہائی کورٹ بار ایسوسی ایشن یا گوادر بار ایسوسی ایشن بہ باں، ہرچی کہ مئے وکلا برادری آں، مئے طریقہ کار قانون و آئینی طریقہ کارے، مئے جہد آئینی و قانونی طریقہ کارے، و آئی ءِ مطابقا ما کستیں دیما جنزان بیں۔ مرچی ما میڈم ءِ باز شکریہ ادا کنیں۔ بگر تک کہ ادا بیا تو پیسفل ریزسٹنس ءَ تک۔ مہراب صاحب ءَ اے درسیں چیزاناں وتی اسپیچ ءِ توکا کور کو۔ و منی دلا کہ ادا یک پیسفل اسٹرگلے بوگا ایں۔ پیسفل اسٹرگل ءَ را اگہ تو آئی دیما ہرڈل و ابسٹرکشن کہ دئے، تو وت لوٹے کہ آ پیسفل ءَ چی، آ آرم ءَ چی، آ ڈس آرم ءَ چی آرم بہ بی۔ بلے ما اپریشیٹ کنیں BYC اسٹرگل ءَ را کہ آ اے درسیں معاملات و درسیں جنجالاں باوجود وتی راہ ءَ، وتی رند ءَ ہما کہ کشک انت، آئی ءَ اے دیم و آ دیم انچکاں۔ بلے ایشی کہ اگہ FIR درج ایں، ہمے سیمینار ءِ حوالہ ءَ تو مختلفیں میڈیا ہاؤسز کہ چونکہ زیر گردش ایں، تو مئے رائٹ بنی کہ ما ایشرا کوئسچن بکناں کہ FIR ءِ کاپی مارا پرووائیڈ کنگ بہ بی، انچو کہ FIR کنگ آہانی آ وتی حق سمجھاں، تو FIR ءِ کاپی ءِ پرووائیڈ کنگ آہانی ذمہ واری ایں و مئے حق ایں، مئے فرض ایں، آہانی فرض ایں کہ مارا ایشی ءِ کاپی ءَ بدیاں۔ چاہے میڈم ءِ خلاف ءَ FIR بہ بی، چاہے وکیلانی خلاف ءَ بہ بی، منی دلا اے سیمینار ءِ توکا ہچ الیگل، ان لافل، ہچ وڑیں ایکسٹرا کانسٹیٹیوشنل عملی نہ بوتا۔ سیمینارے بوتا، آئی ءِ توکا آئین و قانون ءِ سربلندی و کامرانی و سرپرستی ءِ حوالہ ءَ، عملداری ءِ حوالہ ءَ اے سیمینار ءِ درسیں پروگرام مئے بوتگاں۔ تو ایشی ءَ چہ بعد اگہ FIR کہ ہستیں تو آئی ءِ مارا کاپی ءَ بدیاں۔